سلام سلام أكل كرنا على متركو كوراتن فقراتن حواتي كم يقنيكم دحنديكم أنا سلام يجزاوير مسكين نسخاتهم من سلام كتخونون نقول لك زي تمنيتيو إيش مبار حزر زبالة التاريخ إذا الخمس يلا هنا أخبر لكم يسنا مكتتال ناي تاريخي رأسي أو قال خدانيت أني أخنا بريه إياتبل كل تسف حدار نيروم مالت سواء سويتي مالتي كذي تبع الجزاء نورون مشناف ناف سدة كبجستولي مالتي زين بعتي جزء أنا ناف سدة خوات خلوهين خندي عمد بزي قد سوقة إكزابير سكاوت فوق الجرس ناف سدة تخيد اللهية سلزي جزاخي أي تحمق أي حدار كل نجر على ملي وليو أي زخي تحمق أي لواحد يقاوت يوم مالتي يخيد كون السون الشيلة أو جزاء سرحان دا سرحت وجزاء تسنحمو حزب على الجزاء معلتي وسد مالتي عمتات نويفنا هستا بعلتي جزء تسويت خاني بقى نرخوي دوا بينا ونسلز خانت خمزي قوري وخمزي سرحية زبلا زي بلا بقى بينا خوينا بدعم تشني فانا أما نقول خاني مس عفت الصراحة تسرح النبرت مس حد ودي ما تتزم تاو فقري بفقري تتألي فامالتي إن حدا مسارح تاس أفكير هستو إذا فقر زكين ما تتزم تاوي ما تتزم تاو خلوه جزيا ودعم بي حقني فقراي نبري مالتي كاو بقى نسخة أتخلت أتي نسخة واتخلت واتنيرا مالتي كأخو من دولت حدا جزي اختزار رودليا كأو أنا سين وين خزار بكادلي نيرة لما نسون حراي بلا كأو وين متراخيوم كزرارو مسقطر معلتي وين مراخومه كأو نايد حندي كده على خلني قليلا أي نايد حني يمكن خمسة قتي من أنا بعلت حدارية جينا أفكيرك كقلت له بعلت الخيدانية كن خافكيرته كأو نسخاتها يولا صبق نيرو جن زخنا نجار زخنا قاتم زخنا زقات أمن نجار على سيك عليك يولا سخان تايد قاتم وخوين الشتو لما يعني تايد قاتم وخويني لا الشتو له كون السخان أنا سي كده معمت أب يونيفرسيتي مهر نيرة كاو حيال فتنا قد من نيرو كون إكزابير أملاخ إذا فتنا زي أب سلام دعم حلفان بي عمت مملأتا بقى بتصمن صلتن كنا بريوك كصنحية حنتباننا برجقو ماي إنداستخو صمين داو عالخو إنداسجدخو كحلفان ييله نكزابير كأخدان آتي اللي نيره قال آتي نيره تماس أو يعي نيره إلوا سلازي داركانا ودا أخواني نسسا معلتي انتري فنان زلوا سلازي فقارين يتخونكي إذا نسسا معلتي أو خلتي أنا تمقيلنا نودا إيان مو كبد حريقو حساف كفت زمال خيولا مالتون سسا لاسوم تسوي تخاء حرايلا تايقتمو يخوني لنا تسبيت أنيحات تاريخ مسألة لا صبقوا لا تسمع ميعا مالتي كاو تنسلاسا نعاءات تنسلاسا نعوء مالتي كاو بقى أما وعيلا مشت حنت باني ماي انداستيت ناصومت ناصليت بقى تزنبرا حما فقر مالتون زمتاو فقر ويكعا غزياوي فقري زمتاوي فقر زنبره ودياو طفي إلا مالتي كاو أريحيكو إنا قرب معالت مسترفة بقى كل نجر طفيو مالت حق أني فقر خمزة نبرة مسؤول مالت جزياو فقر خمزة نبرة ترديوا بقى تأيي زول زول حسب مزيوا مالت تجني أنا قريب مسؤول فقرية بالليل خلص انت اخم اللي سولو إلى تجني مالتي بقى أنا تتأميمه ولا يطرفني ولا يوردني بقى أنا أبقى الخداني كزنحية كولني إني لا وسينا مالتي كاو أفتح مجرشة معلتي زرخة ولا جزية تراخيهم
ያው እንተ አይላቶ በቃ ባይን عموታ ማለትي በቃ አነ ናኻ ጊዜያዊ ፍቅር ኣፍቅረካ ነይረንበይ ሓቀኛ ፍቅር ኣይኮነን ስለዚ ኣነ ኣብ ቃል ኺዳነይ ጸኒዐ ክነብር እየ ኣብ ቃል ኺዳነይ ክጸንሕ እየ ክጽበእ እየ በዓል ቃል ኺዳነይ ኢላቶ ማለት እዩ በቃ ወላ ጽረፈኒ ወላ ዋርደኒ በቃ ልበልኻ በለኒ ኣነ ጊዜያዊ ፍቅር እዩ ሒዝኒ ነይሩብይ ሓቀኛ ፍቅር ከም ዘይኮነ ተረዲእ ኣለኹ ስለዚ ኣብ ቃል ኺዳነይ ክጸንዕ እየ ኢላቶ ማለት እዩ ንሱ ከዓ ብጣዕሚ ተሐጒሱ ዘይተጸበየ ነገር ብጣዕሚ ተሐጒሱ ደስ ኢልዎ ማለት እዩ ባይዘው ንሰኣለይ ተጸበየቱ እምበይ ንሱ እኳ ተጸቢይዎ እዩ ምክንያቱ ንሱ ኣብ እግዚአብሔር እምነት ነይሩዎ እግዚአብሔር ኣምላኽ ታሪኽ ከም ዝቕይረላ እዚ እምነት ነይሩዎ እዩ ማለት እዩ ካብኡ እንታይ ኢልዋ ደስ ይብል በቃ ማለት እዚ ንሱ እውን ደስ ኢልዎ ኣነ እውን ደስ ይብለኒ ኣነ እውን ምሳኺ ንኽራኸብ ቃል ኺዳን ክንከፍርስ ኣይኮንኩ ከምዚ ኢለኪ ካልኣይ ደሞ ኣነ ምንም ዝኣተኽዎ ቃል ኺዳን ወይ ዝበፅሐኒ ፈተና ወላ ሓደ ይነበረይ ግን እንድሕር ደኣ ብጾምን ጸሎትን ተጸኒዕና ናብ እግዚአብሔር ተቐሪብና ናብ እግዚአብሔር ተለሚና እግዚአብሔር ታሪኽና ከም ዝቕይሮ ኩሉ እቲ ሓሳቡ ፍቅሪ ዝነበረ ከም ንርሕቀልና ስለ ዝኣምን እየ ኢልዋ ማለት እዩ እዛ ከዓ ብጣዕሚ ተሓጒሳ ወይ ክትፅረፍ እየ ክዋርድ እየ እንዳለት ዳሓሰቦት ነበረት ካሊእ ኮይኑ ምስ ፀንሓ ብጣዕሚ ተሓጒሳ ደስ ኢልዋ ማለት እዩ ስለዚ እንታይ እየ ክብል ዝደሊ ብፍላይ ብሓፈሻ ኩላትና ግን ከዓ ብፍላይ ኣብ ስደት ሃገር እንነብር ክቡራት ኣሕዋትን ሓትን ኣብ ጭንቂ ኣብ እስር ቤት ኣብ እጃዛ ኣብ ገዛ ኣብ ተፈላለየ ፀገማት ንዘለና ኣሕዋት ናብ እግዚአብሔር ኣምላኽና ንቕረብ ብጾም ብጸሎት ለእግዚአብሔር ተለሚናዮ እግዚአብሔር ኣምላኽና የዋህ ኣምላኽ ፈቃር ኣምላኽ ይቕረብ ሃሊ ታሪኽ ቀያሪ እዩ እሞ ልክዕ ነታ ጓል ሄዋን ታሪኻ ከም ዝቐየረላ ኣብ ቃል ኺዳና ንኽትጸንዕ ከም ዝገበራ ንኣና እውን ዘለና ጭንቀ ርሒቁ ኣብ ሃይማኖትና ጽኒዑ ስራሕና ክባርከልና እንተኮይኑ ናብ እግዚአብሔር ንቕረብ ክህል ይፈቲ ኩላትና ኣብ ጭንቂ ንዘለና ብጾምን ጸሎትን ንእግዚአብሔር ኣምላኽ ንለምኖ መሓሪ ኣምላኽ እዩ ዘለና ይቕረብ ሃሊ እዩ ዘለናና ኩሉ ጭንቅናን ጾርናን ልኡ ነረክቦ ከምቲ ቃል እውን ዝብለና ኩሉ ጾሩ ዝኸወደሲ ናባይ ይምጻእ ኣነ ክዕርፎ እየ ይብልና ኩሉ ጾርና ጭንቅና ተስፋ ዘቑርፀና ነገራት ንእግዚአብሔር ንሃቦ እሞ ንሱ ክቕልልና እዩ ፍቅራት ኣሕዋት ስራሕ ካብ ስራሕ ወፃእኒ ዘለኽን እውን ኣሕዋት ኣሓት ኩልኩም ወዳትኩም ጓላትኩም ኣጆኹም ኣጆና ክብል ይፈቲ ብዝተረፈ ሰላም እግዚአብሔር ምስ ኩላትና ይኹን ሃገርናን ህዝብናን ሰላም ምሕረት ይውርድልና ስሰናይ ንዓኹም ተተመችያትኩም ድማ ሸር ሰብስክራይብ ላይክ ሸር እንዳገበርኩም ኣበራትዑኒ ስሰናይ ንዓኹም ባይ